نظهر لدوزيام سيمين كاتريام بريمير سيونس وبنكمل كونسبت ان دي ان لادابتاسيون. التقييم ده اكبر شويه من اللي فات لانه منقسم لجزئين، الجزء الاول بيتكلم عن الادابتاسيون دي بلانت تكيف النبات، والجزء الثاني بيتكلم عن الاباري ريسبيراتوار ديجستيف اللي هو الجهاز الهضمي والتنفسي، عشان كده هيبقى اكبر شويه. الجزء الاول الخاص بادابتاسيون دي بلانت فيه تروا موديل، ثلاث نماذج، وكذلك الجزء الثاني الاباري ريسبيراتوار ديجستيف. اكري لو تيرم سيانتيفيك ديزار بروس دا لا فوري امازونيان، يعني نوع من الاشجار بتزرع في الغابات الامازونيه لو كابوت. كومونت لي بالمي اون دي راسين ايباس ابويزانت، ليه النخل عنده جذور طويله؟ طبعا احنا قايلين ان كوماند يعني اذكر السبب. فور ريزيستي او فون اي لي تومبيت، عشان يقدر يقاوم الهواء والرياح. تو لي زانيمو نو مونج با لي فاي دي اكاسيا، ليه مش بياكلوا ورق شجره الاكاسيا؟ شجره الاكاسيا معروف انها بتفرز سم وبتبعت اشارات برائحه كريهه لباقي الاشجار اللي زيها. فهنقول il produit un poison qui rend les feuilles mauvaises et envoie une odeur désagréable aux autres dans le vent pour que les arbres reproduisent le poison. عشان كله يفرز نفس السم. 4. Que se passe-t-il? Une plante a été transférée de son habitat à un autre. إيه اللي هيحصل لو أنا نقلت زرعة من مكانها لمكان تاني؟ La plante ne pousse pas et va mourir. النبات مش هيقدر ان هو يحصل له النمو بتاعه وبالتالي هيموت، لان هو بيكون متكيف في الابيتا بتاعته في البيئه بتاعته. 5. سيت ان اكزامبل ادابتاسيون ستركتورال شي لو نينوفار، اللي هو نبات اللوتس. ادابتاسيون ستركتورال قلت قبل كده اللي هي المقصود بيها التكيف اللي في الكار اللي في الجسم، وممكن نقول ان هي عندها باي لارج. ده كان بريمير موديل. دوزيام موديل او تيست دو، اكري لو تيرم سيانتيفيك ان اربر كي بو سيرفيفر اي ريزيستي الو، نبات او شجره بتقدر تقاوم الميه لمانجروف. كومونت لا فيج دو باربري ا دي زيبين بوينتو، اللي هي نبات التين بيكون عنده شوك، وده كومونت pour empêcher les animaux de les manger، عشان تمنع الحيوانات من ان هي تاكل. 3. Le capok pousse debout dans un sol le. ليه النبات او الزرعه او الشجره دي بتنمو بشكل انها واقفه؟ وده لان جذورها بتنمو لفوق. car les racines qui poussent vers le haut. Et arrive au tige de l'arbre. 4. Que se passe-t-il si il y a là où le palmier n'avait pas de racines épaisses, là où le nakhl ma andouch gouzour amika ou tawila? هنعكس اللي احنا قلناه فوق في كوموند، انه مش هيتم. يعني هقول il ne peut pas résister au vent et les tempêtes. 5. Cite un exemple adaptation comportementale chez l'acacia. دي في سلوكها، تصرفها بتعمل ايه؟ برودوي ان بوزون، ودي لسه كنت بقولها فوق ان هي بتنتج سم عشان تبعد اي انيمال عنها. تيست جوا اكري لو تيرم سيانتيفيك les arbres vivent dans les zones de savane، او بنسميها لي سافان على طول، لاكاسيا. كوموند لنينوفار او لوتس ا دو لارج فاي، ليه عنده ورق عريض؟ هو المعروف انه نبات بينمو في الميه. بور ابسوربي ان جراند كونتيتي دو لا لوميير دو سولي، عشان يقدر يمتص اكبر قدر من ضوء الشمس.
كومونت لو بان ا دو فورم تريونجولير، ليه بيبقى واخد الشكل المثلث؟ pour que la neige glisse sur les branches sans que les tiges se cassent، عشان يقدر التلج ما يكسرش التيج بتاعته ويتزحلق من عليه. Que se passe-t-il si l'acacia ne produisait pas de poison؟ احنا قلنا فوق ان هي بتنتج السم عشان تبعد الانيمال، طب لو هي ما انتجتوش يبقى الانيمال هيحاول ياكل ورقها. الانيمال essaye de manger les feuilles de cet arbre. 5 cite un exemple adaptation comportementale chez les phoques. احنا قلنا comportemental يعني تصرف الشجرة بتعمله. ممكن نقول répand une odeur à travers les fleurs، إن هي بتطلع ريحة من خلال الورد. دول كانوا أول ترا موديل خاصين بأدابتاسيون دي بلان. الجزء الثاني اللي هنبدأه دلوقتي بيتكلم عن الأباري ديجستيف والأباري ريسبيراتوار اللي هو الجهاز الهضمي والجهاز التنفسي. بريمير تيست، لو غاز دوكسيجين إت إكسبيرزي بوندون لو، يعني بيتم طرد الأكسجين وقت عملية لا فوتوسنتيز. Suivez le terme scientifique, l'organe responsable de la digestion des aliments et de l'apport de nutriments à l'organisme. يعني العضو المسؤول عن هضم الأكل وتفتيته هو الأبراي ديجستيف. Suivez le terme scientifique, le processus de pousser l'air à l'extérieur et à l'intérieur du corps, عملية دخول وخروج الهواء لداخل الجسم, la respiration. 4 commandes, le muscle du diaphragme est très important dans la respiration. الحجاب الحاجز اللي مهم جدا في عملية التنفس. Parce qu'il aide dans le processus d'inspiration et d'expiration. هو بيساعد في عملية الشهيق والزفير. وبالتالي هو مهم. نمرو 5، que se passe-t-il si aucun salive n'était sécrété dans la bouche؟ لو ما كانش فيه أي لعاب جوه الفم، إيه اللي هيحصل؟ ولا هيحصل ترطيب ولا تفتيت للأكل. Ne peut pas humidifier et décomposer, ou ne pas humidifier et décomposer les algues. Modèle 2. Complétez la phrase suivante. L'oxygène pénètre dans les poumons pendant l'opération. L'oxygène pénètre pendant l'inspiration. شهيق. بيدخل الأكسجين. Suivez le terme scientifique. Transformer la nourriture d'une image complexe en une image simple de تعريف la digestion. الهضم هو تحويل الأكل من الصورة الصلبة للصورة البسيطة. Suivez le terme scientifique. Le muscle joue un rôle important dans le processus de la respiration. العضو المسؤول أو العضلة المهمة جدا في عملية التنفس. لسه كنا بنقول فوق le diaphragm. Comment la salive est très importante dans la digestion. Helen, كنت لسه بنجاوبها انه بيعمل humidifier et décomposer les aliments. Cinq. Que se passe-t-il si le gros intestin n'a pas été trouvé parmi les composants du système digestif? لو le gros intestin مش موجود في الجهاز الهضمي، ايه اللي هيتم؟ Les liquides en surplus ne sont pas absorbés et les aliments non digérés ne deviennent pas de déchets solides. Voilà السوائل الزائدة هتمتص ولا الأكل الغير مهضوم هيتحول لديشي سوليد، فكل ده مش هيتم لأن ده وظيفة الجرو انتستان، بما إنه مش هيكون موجود فبالتالي مش هيتم.
Écrire modèle, troisième test. Complétez la phrase suivante. Les brioches se terminent par des poches appelées. Les brioches بتنتهي ب زي بيوب صغيرة اسمها الفيول بيلمونير. Suivez le terme scientifique. L'appareil chargé d'introduire de l'air dans le corps et d'expulser les substances en excès. تدخل الهواء وتطلع أي حاجة ضارة برة زي ديوكسيد الكربون. طبعا ده الأباراي ريسبيراتوار. في لو تيرم سيانتيفيك أورجان دو سيستيم ديجستيف دون لوكيل كومونس لو بروسيسوس دي ديجستيون، العضو اللي بيبدأ فيه الهضم لا بوش. كوموند لو بومون اي تريز امبورتون دون لا ريسبيراسيون. دي إجابتها كبيرة شوية. ليه بنقول إنه الرئتين مهمين جدا في عملية التنفس؟ احنا عارفين إن الدو بومون مهمين في الانسبيراسيون الاكسبيراسيون، بس هنقول إزاي الريبونس بتاعتنا. Parce que l'air passe de la trachée au poumon, dans lesquels les deux branches seront divisées en brioncholes, qui se terminent dans les alvéoles, qui sont entourées de vaisseaux sanguins à travers lesquels circule l'oxygène. On a fini une taqsima, une fille الحويصلات الهوائية وفي الشعيرات الدموية والرئتين الجزء اللي كان علينا في المنهج. هو هنا الإجابة إن أنا بقسم كل جزء لحد ما اوصل للبومون، وبعدين اقول انه بيدخل من خلاله الاكسجين. عايزين تقولوا انه البومون مثلا اد الاكسجين انتر دون لو كار والديوكسيد دو كربون صار دو كار، برضه صح، بس انا بقول لكم يعني الاجابه الافضل حسب نماذج الوظيفه. Que se passe-t-il si le diaphragme n'a pas été trouvé parmi les composants du système respiratoire؟ هعكس اللي قلته. انا قلت انه الديافراجم مهم، هنفي اللي انا قلته، هقول l'inspiration et l'expiration n'aura pas lieu et donc la respiration n'aura pas lieu. يعني ولا هيتم الشهيق ولا الزفير، وبالتالي عملية التنفس كلها مش هتتم. Bonne chance, merci et au revoir.